السلام علیکم دوستو، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے کاشف بھرا، تے میݙا ناں ہے محمد کاشف۔ تہاکوں پتہ ہوسی کݨکاں دا لو تھیندا ودے، ہر بندہ مصروف ہے۔ مصروفیات دی وجہ ایہ ہے کہ اڳاں بالکل اوکھے نہ تھیون، انہاں کوں کݨک گھنݨی نہ پووے، ایں واسطے او لو کریندن۔ کݨکاں دا لو تھیندے، اوندے نال گھاہ ہی ختم تھی ویندے، مطلب آخری لو ہوندے۔ اساں ہݨ مکئی وہائی ہے، کیونکہ ختم تھیوݨ والے نا گھاہ، اساں مکئی وہائی ہے تے تہاکوں ہݨ مکئی وی ݙکھیسوں تے تساں لازمی ݙسݨے مکئی ساݙی کیویں ہے۔ تے ویورز، اے ہے ساݙی مکئی، اساں 15 ݙینہہ پہلے وہائی ہے کہ گھاہ مکدا تے ساݙی مکئی تھی آوے۔ اے ہݨ تساں ساݙی مکئی ݙٹھی ہے، ݙیکھ گھنو۔ تے مکئی کوں ہالے تے بالکل ہالے دیر ہے۔ تے ہݨ فی الحال اساں گھاہ کتھوں کریندے، او اتھوں میں ݙکھیندا پیا اساں کتھوں گھاہ کریندے فی الحال، کیونکہ نا اے ہالے چھوٹی ہے نا، ایں واسطے فی الحال اساں چقندر ہک تک پیندے رہندے۔ تے اڳلی ویڈیو دے وچ تہاکوں چقندر ہی میں ݙکھیساں۔ تے اے ہݨ تہاکوں میں ݙکھیندا پیاں ساݙی جیڑھی کݨک کپیندی ہے، او کیویں رکھدے ہن، مطلب کپ کے پئی رہندی ہے، سکدی ہے، سک کے اوکوں پچھے ٻنھدن۔ اے ہݨ تہاکوں میں ݙکھیندا پیاں کہ کݨک کیویں ہوندی ہے کپی ہوئی۔ تے اے ݙیکھو، اے کݨک کپی پئی ہے۔ اڳلے ٹائم اساں کݨک کپیندے رہندے، بس پچھلا ٹائم جیڑھا ہوندے، او ٻنھدے رہندے۔ کجھ ٻدھی پئی ہے تے کجھ ہالے کپی پئی ہے۔ تے اے ساݙا ڳنا، اساں ایندے وچوں گھاہ کریندے ہیں، تساں ݙیکھ سڳدے وے گھاہ ٻہوں تھیا پئے۔ تے برسیم وی تھوڑی جیہی ہالے کھڑی ہے، تے او برسیم وی تہاکوں ݙکھیسوں اساں بھئی کتھاں کھڑی ہے۔ تے اے ݙیکھ گھنو، ڳنے دے وچ گھاہ بالکل ٻہوں تھیا پئے۔ ہک تاں اپݨا ڳنا ہے، ڳنا صاف ہی تھی ویندا ہے، تے ݙوجھا مالاں دا گھاہ ہی تھی۔ تے ویورز، ہݨ اساں ویندے پئے ہیں اپݨی برسیم ݙیکھݨ، تے او تہاکوں میں برسیم ہی ݙکھینداں۔ تے ویورز، ہݨ اساں ویندے پئے ہیں، جیڑھے شودے غریب ہوندن، او تاں انہاں ݙیہاڑیاں دے وچ بالکل مصروف ہوندن، بالکل انہاں اپݨی جان کوں نہیں ݙیہدے، او لو کریندن، لو کر کے او پورا سال کھاندن اڳاں، پورا سال، ٹھیک ہے نا۔ دوستو، اے ساݙی برسیم، ایہا بچی کھڑی ہے، ایہا بچی کھڑی ہے صرف۔ ایں واسطے ہݨ ساکوں گھاہ دی بہت زیادہ ضرورت ہے۔